السلام عليكم. إذا في هذا الفيديو غنقدم لكم الجزء الثاني من تصحيح كلية الطب والصيدلة بوجدة سنة 2016. الجزء الثاني هذا فهو مخصص لمادة الكيمياء. إذا على بركة الله. Question 21. On dissout 0,01 mol d'éthylamine dans 100 ml d'eau distillée. Donc عطينا pKa ديال l'éthylamine وعطينا pKa. Donc soit qu'à la constante d'équilibre correspondant à la réaction de l'éthylamine avec l'eau. Donc elle a 5 propositions. Donc proposition 1, pKa est indépendante de la température. Donc c'est faux. Donc normalement le pKa est dépendante de T. Pour l'affirmation B, K varie selon la concentration initiale des réactifs. Détaillé, c'est faux. La K dépend seulement de la température. Donc on a C ou D, donc on va vérifier la valeur de K. Donc K nul à l'état initial, bien sûr, car caractérise l'équilibre. Donc la proposition C, c'est faux. On va vérifier la valeur de K, soit 5 10-4, soit 2 10 à la puissance 3. Donc proposition D, donc c'est correct. Donc on va démontrer on a l'équation de la réaction de l'éthylamine avec l'eau, la constante d'équilibre de la réaction, donc produit de la concentration des produits à le réactif la base. Donc غادي نضربو في concentration de H3 plus ونقسمو عليها غادي يبان لينا هنايا هذا البرودوي يونيك وهذا سي لانفيرس ديال Ka. Donc il y a 1 sur Ka fois Ke اللي هي 10-14 على 10 pKa اللي هي 10,7. donc هذا le rapport هذا كيعطينا هي 5 10-4 اللي هي bien la proposition D. donc la proposition D c'est donc c'est correct. Donc pour l'affirmation E, donc c'est faux, l'Arkash K égale à 5 10-4. Donc question 22. On prend les mêmes données de la question précédente, donc on cherche l'expression de pH de la solution. Donc on a la réaction de la base malo. Donc on a deux expressions pour K. On a l'oulani اللي جبدنا بها la valeur ديال K, on a la deuxième اللي هي en fonction de les réactifs ou les produits. Normalement هنا كيف ما كنديرو بالنسبه للرياكسيون ديال الاناسيد مع لو، دونك كيبان لينا هنا H3+. دونك لا فورمول هنا كتكون هي H3+ au carré على C moins H3+. هنا بالنسبه لاباز سي لا ميم شوز، غير عوض H3+ كتولي عندنا H-. لحقاش هنا في ليطاب فينال هنايا كتكون عنده XF وهذا كتكون عنده XF وهذا هي N moins XF. دونك ملي الا بغينا لا كونسونطراسيون هذه هي نورمالمون هنا N هي C fois V moins XF. اللي قسمنا على الفوليوم عندنا XF sur V هي لا كونسونطراسيون ديال H- اللي هي ديال لاسيد هنا C de H5NH3+, و لا كونسونطراسيون ديال لا باز هي C moins لا كونسونطراسيون ديال H- اللي هي هاد لا غولاسيون هادي ابروكسيماتيفمون هنايا لا كونسونطراسيون ديال H- لا كومباريناها مع لا كونسونطراسيون C اللي تقريبا نيجليجابل. دونك نقدروا نابروكسيميو هاد لا غولاسيون بهادي، لحقاش الا خليناها هكا دونك غتخرج لنا واحد ليكواسيون دوزيام دوغري. دونك خاصك المهم فيها يعني غادي تبرزكم هنا في الكونكور هنايا كنخدموا بهاد لي زابروكسيماسيون. دونك عقلوا على هاد لابروكسيماسيون هادي. دونك هنا اون بو نيجليجي لا كونسونطراسيون ديال H- لو فون سي. دونك عندنا نجبدو دابا لا كونسونطراسيون ديال H- بعدا ديال سي. سي راه عطاونا لا كوندي ماتيغ اللي هي 0,01 والفوليوم اللي هو 100 مليلتر، دونك هي 0,1. دونك يمكن لينا دابا نجبدو لا كونسونطراسيون ديال H-. دونك ديجا هنا كونيسون K نقدروا نحسبوا دابا لا كونسونطراسيون ديال H- اللي هي او كاري ايكال سي فوا K. دونك هادشي H- سي لا راسين ديال سي فوا K اللي هي تقريبا 7 10-3 مول بار لتر. هنا جو فو رابيل هنا بالنسبه لهاد الكونكور ديال 2016 راه لا كالكولاتريس الي اوتوريزي. دونك ملي لقينا H- نقدروا نجبدوا دابا pH دونك داخل في لا كونسونطراسيون ديال H3+. دونك لا كونسونطراسيون ديال H3+ من البرودوي يونيك هي Ke على H- اللي هي 10-14 على 7 10-3 اللي هي ابوبري 1,4 10-12 مول بار لتر. و البي اش دونك هو موال لوغ ديال H3+ اللي هي تقريبا
11,8. Il y a bien la réponse A. Question 23. On souhaite préparer le méthanoate d'éthyle par réaction entre un acide carboxylique et un alcool. Donc avec un mélange équimolaire d'acide et d'alcool, on a tracé l'évolution de la matière de l'ester et de l'acide. Donc on a bien sûr هذا وإلا ما كانوش فرضا نعطيكم لي نو. هذاك لو برودوي نورمالمون هو لي كونت ماتيير ديالو كتزاد دونك هو ليستر ولو رياكتيف هو لي كونت ماتيير ديالو كتنقص دونك هو l'acide. Donc عندنا هنا 5 affirmations. Donc pour A, l'acide utilisé est l'acide éthanoïque. Donc غادي نفيريفي. Donc là شفنا في لي دوني le nom souhaite préparer le méthanoate d'éthyle, c'est-à-dire un méthanoate d'éthyle. يعني من هنا جاينا l'acide. Donc l'acide هنا c'est l'acide méthanoïque ماشي l'acide éthanoïque. Donc là c'est faux. La réaction qui se produit est une réaction acido-basique, bien sûr non, c'est faux. C'est une réaction d'estérification. Donc la vitesse volumique de réaction à l'instant T égale à 0 elle est maximale. Bien sûr pour l'instant on a les facteurs cinétiques, العوامل الحركية هما la concentration وعندنا la température. هنا normalement تكون la température تقريبا constante. Donc اللي غادي يبقى لنا فاكتور سينيتيك هو لا كونسونطراسيون في ليتا انيسيال كتكون لا كونسونطراسيون ديال لي رياكتيف كتكون ماكسيمال او كور ديال لا رياكسيون كتبدا كتنقص. دونك في الانستون تي ايغال زيرو دونك لا فيتاس كتكون ماكسيمال. دونك هاد لا بروبوزيسيون دونك هاد لافيرماسيون سي لي كوريكت. Donc l'avancement final de la réaction augmente quand la température augmente. L'avancement final ما عنده حتى شي علاقة بلا température. La température غير كتاكسيلير la vitesse de la réaction. Donc l'affirmation correcte est C. Question 24. On prend les mêmes données de la question précédente. Donc pour ce type de réaction, un catalyseur augmente seulement la vitesse de la réaction directe. Mais c'est faux. Le catalyseur il est nécessaire pour le déclenchement de la réaction. Donc le catalyseur a deux rôles, l'activation de la réaction ou l'augmentation de la vitesse. Donc l'affirmation est fausse. Donc l'affirmation B, le temps de demi-réaction est approximativement de 10 minutes ou là C de 15 minutes. Normalement on a le temps de demi-réaction اللي هو زمن نصف التفاعل هو المدة الزمنية اللازمة باش يوصل تقدم نهائي يعني نصف القيمة ديالو يعني لا موتي دو اكس فينال. دونك عندنا المهم هاد لافيرماسيون اللي فوس. عندنا اكس في لانستون تي ان دومي هو اكس اف سور 2 وعندنا هنا بالنسبة ل اكس اف بالنسبة للستير هو 18 دونك سور 2 هي 9 مليمول. دونك لو طون كوريسبوندون 9 مليمول هو هاد لا موتي هنايا. دونك نحسبو 1 2 3 4 5. دونك هنا سي لا موتي هادي هي عندي 5 ديال لي ديفيزيون دونك سي 5 مينوت. دونك هنايا تيبان بان دابخي لا كورب تي ان دومي إيكال 5 مينوت. دونك les affirmations B et C sont fausses. D, l'avancement final de la réaction est 9 millimoles. L'avancement final, donc l'affirmation taillera elle est fausse. Donc les chemins la courbe de l'ester, هذا هو XF. Donc normalement l'avancement final est 18 millimoles. Donc N final il y a X final donc il y a 18 millimoles, ماشي 9 millimoles. On a la dernière proposition, donc à l'instant T égale à 20 minutes. اللي هي هادي. Donc اللي هي هادي قال لك la quantité de matière qui a réagi est de 16,8 millimoles. Donc حنا نورمالمون كنعرفوا بان في واحد l'instant donné au cours de la réaction n في واحد l'instant donné هي n0 moins x. Donc le n réagit هو هاد x يعني la quantité de matière réagit هي x. Donc x هنا هي n0 normalement le réactif هنا هو l'acide. Donc il y a n0 moins
ان ديال بيان سور هاد ان ديال لاسيد à l'instant t égale à 20 minutes. Donc في l'instant t égale à 20 minutes d'après la courbe هادي غنشوف غادي نركزو على لا كورب ديال لاسيد في l'instant 20 minutes. عندنا ان زيرو هي 27 مليمول لحقاش هنا غاديين بستة. دونك كل ديفيزيون باش تعرفوا هنا عندكم 10 ديال لي ديفيزيون. دونك كل ديفيزيون ب 0.6 يعني 6 على 10 هي 0.6. دونك حتى لهنايا يعني نص 5 ديال لي ديفيزيون ب 3 مليمول يعني من هنايا راه هي يعني 24 بلس 3 هي 27 مليمول. بالنسبة للانستون 20 دونك هي هادي غتشدوها 12 وتنقصوا منها 0. دونك غتنقصوا منها 1.8 دونك 0.0 دونك 0.6 في 3 ديال لي ديفيزيون تنقصوها مع 12 تعطيكم 10.2 ملي مول. دونك حنايا بغينا لا كونت ماتيرياجي دونك هي هاد لا ديفيرونس اللي هي 27 نقصوا منها 10.2 كتعطينا هي 16.8 ملي مول. دونك لا بون ريبونس هنايا هي لافيرماسيون او. Question 25. Donc on prend les mêmes données de la question 23. Le quotient de la réaction à l'état d'équilibre égale à 4. Donc le quotient de la réaction, normalement, c'est n de l'ester, n final ester, n fois n de l'eau, à n acide fois n alcool. Donc normalement, l'état final, n ester, c'est un mélange équimolaire. Donc on a dit x final, n 0 moins x final. دونك كيكونوا ايغول تبقى هادي ان او كاري على ان اف ديال لاسيد او كاري. حنا في ليطاب فينال عارفين هادي راهي لي كوريكت. دونك في ليطاب فينال عارفين ان فينال ديال ليستير وعارفين ان فينال ديال لاسيد. عندنا ان فينال ديال ليستير هي 18 ملي مول و ان فينال ديال لاسيد هي هادي اللي كتشوفوا هنا هي 9 ملي مول. دونك الا شدينا 18 على 9 il y a 2 à la puissance au carré c'est 4. Donc proposition A elle est correcte. Donc je vais vérifier les 4 affirmations les bras. Donc le taux d'avancement final est 33. Donc elle dit les fausses bien sûr. Donc le taux d'avancement x final est là x max. Donc il y a n ester elle a n0 il y a de l'acide. Donc d'après la courbe elle dit n ester il y a 18 millimoles, l'acide il y a 27, donc il y a 67%, donc c'est faux. Le rendement de la réaction dépend de la température, c'est faux. Donc le rendement ne dépend pas de la température. بالنسبة la question D, bien sûr أنا كون كان le rendement dépend de la température نبقاو نسخنو ديما والرondement بيطلع حتى 100% علاش لا. Donc, le rendement de cette réaction est 27%. Normalement, le taux est 67%. Donc, l'affirmation correcte est A. Question 26. Donc, l'analyse d'un ester, de formule brute CXHYO2 a donné les pourcentages massiques suivants. Donc عطينا هنا البورسونتاج ديال الكربون البورسونتاج ديال الاكسجين والبورسونتاج ديال الهيدروجين. دونك عندنا باش بالنسبه لهاد لو تيب ديال لي كيسيون دونك في الشيمياء اورغانيك عندنا هاد لي فورمول بالنسبه دونك الكربون نورمالمون هي لا ماس مولير ديال الكربون فوا اكس يعني لو نومبر داتوم على لا ماس مولير ديال لا موليكول فوا 100. ميم شوز هنا ماس مولير ديال الهيدروجين هي 1 فوا اي يعني العدد ديال لي زاتوم ديال الهيدروجين sur la masse molaire. هذه هي la masse molaire ديال la molécule. هذه 16 يعني la masse molaire ديال l'oxygène fois 2 على la masse molaire ديال la molécule. دونك باش نلقاو بعدا هاد x و y فخصنا نعرف la masse molaire. دونك اللي يقدر يعطينا la masse molaire هو هاد لا فورمول ديال l'oxygène لحقاش عارف انايا العدد ديال لي زاتوم ديال l'oxygène. من بعد ديك الساعه نوريكم واحد لا ميثود باش تسامبليفيو هاد الوقت. دونك ديتيرميناسيون ديال لا ماس مولير دونك عندنا من هنا غادي نجبدو
la masse molaire اللي هي 16 fois 2 على البورسونتاج fois 100. دونك هنا كتعطينا تقريبا هي 102 غرام بار مول. دونك من هنا نقدروا نجبدو، دونك عندنا لا ماس مولير دابا هي 102 غرام بار مول. نجبدو دابا اكس من هاد لا فورمول كيعطينا تقريبا، دونك ديما كنمشيو كناخدو لونتيي لو بلو بروش دونك اللي هو 5. دو ميم بور y كناخدو لونتيي اللي هو لو بلو بروش اللي هو 10. دونك هنايا x ايكال 5 و y ايكال 10 اللي هي c. هنايا بوغي روماركي هنا بالنسبه لي زيستير لا فورمول جينيرال هي CN H2N O2، ستادير انا ولا عرفتو غير x راه تعرفو ديريكتومون y اللي هي 2 فوا x، يعني الا لقينا x هي 5 نضربوها بجوج بتعطينا 10. دونك غادي يبان لنا بان يعني بلا ما نديرو هاد لو دوزيام كالكول هذا سي با لا بين، سيف انك تعرف غير x ولا y اللي بغيتي. ديك الساعه غادي تلقى واحد فيهم، ديك الساعه غتلقى الاخر، المهم تربح الوقت شويه. Donc question 25. On prend les mêmes données de la question 26. Donc on réalise l'hydrolyse de l'ester de l'équation précédente, de la question précédente, pardon. Et on isole l'acide carboxylique A issu de cette hydrolyse. Donc on prépare une solution d'acide A de concentration masse X, C égale à 5 grammes par litre. On dose 10 ml de cette solution par une solution à cause d'hydroxyde de sodium de concentration molaire 6, 10 moins 2 mol par litre. Donc le volume à l'équivalent sera 11,3 ml. Donc la masse molaire est très proche de l'acide, est très proche de 148 grammes par mol. Donc on va vérifier. Donc l'affirmation elle est fausse. Donc خصنا نلقاو بعدا لا ماس مولير لأننا غنحتاجوها bien sûr في les autres questions. Donc d'après غادي نجبدو اول حاجه لا concentration molaire. Donc من l'équivalence غنلقاو لا concentration molaire هنايا اللي هي 6,78 10 moins 2 mol par litre. Donc من هادي غادي نجبدو la masse molaire. La masse molaire عندنا la relation بين la concentration molaire la concentration massique هي هادي. Donc عندنا la concentration molaire concentration massique pardon égale la concentration molaire fois la masse molaire. Donc غنجبدو من هنايا la masse molaire. Donc la masse molaire هي la concentration massique à la concentration molaire. Donc هادي كتعطينا à peu près هي 73,74 اللي هي à peu près 74 grammes par mol. Donc normalement هذا لو دوبل ديال هاد لا فالور هادي. دونك المهم لا فالور اكزاكت ديال لا ماس مولير ديال لاسيد هي 74 grammes par mol. Donc affirmation A elle est fausse. Question B ou bien proposition B. E est l'éthanol d'éthyle. Donc خصنا اول حاجه باش نعرفوا شكون هو هاد E خصنا نعرف بعدا لا فورمول ديال لاسيد لانه هو اللي غادي يعطيني يعني واش هاد لافيرماسيون بي او سي واش كوريكت ولا لا. وبيان سور غادي يعني غير اما يعني اون فوا لقاو لا فورمول ديال لاسيد غادي نقدروا نجاوبوا على هاد لي كيسيون بربع دقه وحده. دونك اول حاجه غادي نجبدوا la formule de l'acide. Donc la formation B est fausse, on détermine la formule brute de l'acide A. حنا كنعرفوا بان la formule brute نورمالمون ديال les acides carboniques بحال ديال les esters اللي هي CnH2nO2. دونك غادي نجبد عندي لا ماس مولير لقيناها دونك هي هادي وعندنا لا فورمول ديال دونك لا ماس مولير عندنا 12 fois n plus 2n plus 2 fois 16 اللي هي 14n plus 32. دونك غادي نجبدو دابا n عندنا n هي لا ماس مولير موان 32. دونك غادي نديرو هي ليغاليتي ما بين هاد لا فورمول وهادي. دونك هنايا 14n plus 32 ايكال 74. دونك غادي نجبدو n اللي كتعطينا 3 يعني هنا لا فورمول ديال لاسيد هي C3H6O2. هذا 3 كربون c'est-à-dire هو لاسيد بروبانويك. دونك سي لاسيد بروبانويك ولا كان هذا هو لاسيد بروبانويك راه ليستر غادي يكون هو البروبانوات ديتيل. المهم حنا مع دونك هذا غادي تكون وقيلا كوريكت. دونك غادي تكون هو بروبانوات ديتيل فوالا اللي غتكون عنده هاد لا فورمول هادي.
لحقاش كان عندنا حنايا C5 وي C5 يعني إلا حيدنا 3 يبقاو لنا جوج ديال لي كربون غادي يكونوا هما ديال ليتيل دونك غادي يكون بروبانول ديتيل. الوغ هنايا لا بون ريبونس هنايا هي او دونك A est l'acide propanoïque donc c'est correct. Question 28. Choisir la bonne réponse. Donc toutes les réactions lentes sont limitées. On a dit c'est faux. Donc il y a des réactions lentes ou totales. Donc c'est général de l'affirmation. Donc la chaîne carbonyl d'anion carboxylate, R, qui est R c'est au moins, donc on a droit à dire R d'un savon et la partie hydrophobe. On a dit c'est correct. Hydrophobe c'est-à-dire ما كتفاعلش مع الماء. Ou les autres غادي نصحوهم. C'est normalement un quotient de réaction s'exprime au mol par litre, donc un R sans unité. بالنسبة D, l'anode d'une pile constitue le pôle positif, non, il constitue le pôle négatif. La réaction d'un anhydride d'acide avec un alcool, réaction lente limitée, donc c'est fois dit, 4 cônes rapide et totale. Question 29. On mélange un volume V égale à 10 ml d'une solution d'acide fluorhydrique HF de concentration 0,1 mol par litre et avec un volume 10 ml d'une solution d'éthanoate de sodium de concentration 0,1 mol par litre. Donc on a pKa les deux couples acides basiques. Donc طالب لنا هنايا l'avancement final ديال هاد la réaction. هنا automatiquement كيطلب لك اكس اف عرف بانك خصك تجبد كا يعني تخدم بلا كونستانت ديكيليبر دونك لا كونستانت ديكيليبر عندك عطيك لي بيكا دونك غتجبد لا فالور ديالها من لي بيكا ومن بعد ديك الساعه غتعاوتاني تاكسبريميها اون فونكسيون ديال اكس اف ولي دوني ديال البروبليم وديك الساعه جبد اكس اف. دونك عندنا ليكواسيون هي هادي وعندنا لو طابلو دافونسمون ديال هاد لا رياكسيون هذا. دونك ان زيرو هنايا نورمالمون هي سي فوا في دونك هي سي فوا في. Donc la constante d'équilibre هنايا غادي نحسبوها هي هادي عندك لا بروميير اكسبريسيون ديالها هي هادي دونك اون فونكسيون ديال اكس اف ان زيرو دونك عندنا هنايا نورمالمون هي لا كونسونطرا ان اف هي عندنا لا كونسونطراسيون هي ان على الفوليوم توتال. الفوليوم توتال هنا راه بحال دونك بيتسامبليفيا وتبقى لنا لا كونت ماتير دونك ان فينال هي اكس اف او كاري على ان زيرو موان اكس فينال لو تو او كاري. وعندنا لا فالور ديالها دونك باش نجبدو الكونستانت ديكيليبر عندنا اوسي هاد لوطر اكسبريسيون دونك هادي غنضربو في H3 بلس نقسمو على H3 بلس غتعطينا هادي هي كا ديال لاسيد فلوريدريك على كا ديال لاسيد ايثانويك. هادي هي 10 موان بيكا اللي هي 10 موان 3.2 على 10 موان 4.8 اللي هي 39.8. صافي دابا عندنا لا فالور ديال كا دونك نقدروا نجبدوا اكس اف. عندنا هنايا عندنا هاد الشيء او كاري اكس اف على ان زيرو موان اكس اف لتو او كاري ايكال كا دونك يستدعي عندنا اكس اف على ان زيرو موان اكس اف ايكال غاسين دو كا. دونك من هنا كنلقاو بان اكس اف ايكال ان زيرو غاسين دو كا على ان بلس غاسين دو كا. دونك هنا الا درنا لو كالكول عندنا ان زيرو ديجا هي 0,1 fois 10 moins 3 اللي هي 10 moins 3 مول دونك قلنا هي 0,86 مليمول اللي هي لا بون ريبونس اللي هي بي. Donc question 30 on prend les mêmes données de la question 29 donc on a les données de la question 29 on a 1 0 10 moins 3 mol ou XF il y a 0,86 10 moins 3 mol. Donc on demande de déterminer le pH du mélange réactionnel. Donc toujours on a les données de la question 29. عندكم هنا deux méthodes soit تخدموا بلا relation ديال pH entre pH et pKa ديال البروميير كوبل ولا لو دوزيام كوبل. دونك غادي نديرها لكم بلي دو يعني بلي دو ميثود غتلقاو لا ميم شوز. دونك عندنا بالنسبه للبروميير ميثود عندنا pH égale pKa plus log ديال لا باز على لاسيد. دونك عندنا بالنسبه لا كونسونطراسيون ديال CH3CO- هي XF هي 1,0 XF sur le volume total
la concentration de l'acide هي XF sur le volume total. Donc là dans le rapport بتسامبليفيا الفوليوم بتبقى لنا هي ان 0 موان اكس اف على اكس اف. دونك هنا الكالكول هنا دونك عندنا ان 0 عندنا اكس اف. دونك الا عوضنا عندنا بي كا ديال هاد لو كوبل هذا هي 4.8. دونك كتعطينا هنايا تقريبا هي 4. ولا او بيان هنايا تقدروا تخدموا ديال الدوزيام كوبل دونك ديال اف موان على اش اف. بالنسبه لاف موان هي اكس اف سور لو فوليوم توتال. بالنسبه للكونسنتراسيون ديال اش اف هي ان 0 موان اكس اف على لو فوليوم توتال. بيتسامبليفيا لو فوليوم توتال عندنا بي كا ديال هاد لو كوبل هي 3.2 بلس اللوغ ديال هاد لو رابور فهي كذلك كتعطينا تقريبا 4. دونك لا بون ريبونس هنايا سي لا ريبونس بي. دونك حتى هنا تنكون سالينا الكوريكسيون ديال لا بارتي 2 شيمي ديال كونكور ميديسين بوجدة. كنتمنى تكونوا استفدتوا. الله يعاونكم.